مصطفیٰ کریم دا فرمان پڑھیے. میرے تے تواڈے آقا نبی رحمت شفیع مودم صلی اللہ علیہ وآلہ وسلم حضور علی نبی جن علیہ الصلوۃ والسلام مسجد نبی دے اندر تشریف فرمانے میرے نبی خطاب پہ کر دے نے اللہ اکبر کبیرہ. میرے کریم نبی نے فرمایا اے میرے صحابہ تواڈے والدین جڑے ایمان والے دنیا تو گزر گئے نے جمعے تے جمعے اپنے والدین دیاں قبراں تے جایا کرو اوتھے جا کے قرآن پڑھیا کرو تے قرآن پڑھ دعائے مغفرت کریا کرو اللہ تعالیٰ تواڈے پورے ہفتے دے گناہ معاف کر دے وے گا. اللہ اکبر کبیرہ. میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جمعے دے جمعے اپنے مومنین والدین دیا قبراں تے جایا کرو اوتھے جا کے قرآن پڑھ کے دعائے مغفرت کریا کرو اللہ تعالیٰ پورے ہفتے دے گناہ معاف کر دے وے گا. غلاماں وچ ایک غلام اٹھیا ہاتھ بن کے آندا یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اے سونیا لجپالا مہربانا محبوبہ تسا فرمایا جمعے دے جمعے اپنے والدین دیا قبراں تے جایا کرو اوتھے جا کے قرآن پڑھ کے دعائے مغفرت کرو اللہ پورے ہفتے دے گناہ معاف کر دے وے گا. میرے کریم نبی نے فرمایا ہاں بالکل میرے غلامو ہن غلام آندے سونیا میرا سوال ہے وے میں چھوٹا جیا سا ہزے مینوں ہوش نہیں سی آیا میرا باپ دنیا تو چلا گیا میرے والدہ انتقال ہو گیا یا رسول اللہ ہزے چند ماں گزرے تے میری ماں دا بھی انتقال ہو گیا مینوں والدین دے کفن دفن جنازگاہ جنازے تے قبرستان دا اج وی نہیں پتا مینوں والدین دیاں قبراں دا نہیں پتا اے سونیا میں کی کراں میرے کریم نبی لجپال نبی دیا کجو آنسو نکل آئے آقا کریم نبی روئی جا رہے نے غلامہ دیا سسکیاں بج گئیاں جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے ہونے آکھیا عرض کی دی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا غلام نے سوال کی دے تسی آنسو بہائی جا رہے ہو میرے کریم نبی نے فرمایا اے صحابہ گل نے اپنے بچپن دی کیتی ہے پر میں محمد نو اج اپنا بچپن یاد آ گیا ہے. اللہ اکبر کبیرہ. میرے کریم نبی نے فرمایا اے میرے صحابہ اے تے چھوٹا جیا سی ایدا باپ دنیا تو چلا گیا چھوٹا جیا سی ایدی والدہ دنیا تو چلی گئی اے صحابہ میں ہزے اپنی ماں دے شکمِ اطہر دے اندر سا میرے والد گرامی حضرت عبداللہ بن عبد المطلب چلے گئے صحابہ ہزے میں ماں دے پیٹ دے اندر سا میرے والد گرامی چلے گئے صحابہ میں یتیم پیدا ہویا وا اللہ نے میں نو ترے یتیم بنا کے کلیا ایتھے ہوئے سینہ چڑھا ہوئے اسٹیج تو لے کے اینڈ تک بندہ اچھا کے سبحان اللہ لبیک یا رسول اللہ لبیک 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 یا نعرہ رسالہ. ہن صوفی صاحب تسی نعرہ لاؤ ہن تھوڑا حق ہے حق فرید یا میرے کریم نبی نے فرمایا اے میرے صحابہ اے میرے غلامہ
میں ترے یتیم بن کے آیا، ترے یتیم بن کے آیا صحابہ، 6 سال دی عمر مبارک میری، اللہ اکبر۔ محترمہ سب صاحب، اج ساری تقریر تواڈی نظر ہے، اول تا آخر اللہ اکبر کبیرہ۔ میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، صحابہ 6 سال دی عمر مبارک میری، تے مقام ابوا میری والدہ ماجدہ تجیبہ طاہرہ امینہ کائنات حضرت آمینہ بیمار ہو گئیاں، حضور فرمانے نے میری ماں دیاں چند ساریاں سہیلیاں، میری ماں دی 4 پائی دے قریب جمانے، حضور فرمانے نے میں اپنی ماں دی سرحانی کھڑاواں، حضور فرمانے نے میری ماں دیاں سہیلیاں میری ماں دی بیماری دی کفیات ویکھ کے آندیاں نے، آمینہ تو چند گڑیاں دی مہمان ہے، آمینہ تیرے چہرے دی رنگت پہ دس دیئے ہن ہی تیری روح پرواز کر جانی ہے، آمینہ تیرے چہرے دی رنگت بھی دس دی ہے ہن ہی تیری روح پرواز ہو جانی ہے، آمینہ جدو تیری روح پرواز ہو جائے گی تیرا نام و نشان چند دنوں تو بعد مٹ جانا ہے، آمینہ تیرا نام و نشان مک جانا ہے، آمینہ تیرا نام و نشان مٹ جانا ہے۔ حضور فرماندے نے میدیاں اکھاں نم ہو گئیاں تے میں ماں دی سرحانی کھڑا سا، جدو میں ویکھیا میری ماں دی اکھاں نم نے، حضور آندے نے ماں دی اکھاں ویکھ کے میری اکھاں وی نم ہو گئیاں، تے میری ماں نے میرے ول ویکھیا تے میری ماں جدو ویکھیا میرے آنسو پہ چل دے سر، تے میری ماں نے سہیلیاں نو کی جواب ارشاد فرمایا، میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم حضور علی نبی جناب علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا، میرے نبی آندے نے صحابہ میری ماں نے فرمایا، نی سہیلیو میں محمد چھڈ کے چلیاں، قیامت تک محمد دا ذکر بھی ہوتا رہنا ہے، اے دی وجہ دے نال اے دی مائی آمینہ دا بھی ذکر ہوتا رہنا ہے۔ حضور فرماندے نے میری ماں نے جملے بیان کیتے، میری والدہ ماجدہ طیبہ طاہرہ امینہ امینہ کائنات حضرت آمینہ صادق رضی اللہ تعالی عنہ نے آکھیا، نی سہیلیو میرے محمد کا ذکر بھی قیامت تک رہنا ہے، اے دی وجہ دے نال اے دی مائی آمینہ دا بھی ذکر قیامت تک جاری اور ساری رہنا ہے۔ میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، صحابہ اج مینوں اپنے والدین دی یاد آ گئی، سوال انہیں اپنا بچپن دا کیتا ہے، ریائے دے سوال دا جواب، دنیا والیو محمد جمیل چشتی دی دعوت جمع ہون والیو حضرت پیر وقاص طیب صاحب دی صدارت اندر بیٹھن والیو ذرا توجہ جانا، میرے کریم نبی نے فرمایا، ریائے دے سوال دا جواب، اے صحابہ سن لو، جنہ دے والدین دنیا تو چلے گئے نے، اگر انہاں نوں قبرستان دا نہیں پتا، اگر قبراں دا نہیں پتا، کسے مسلماناں دے قبرستان چلے جان، اگر والدین وچوں ایک فوت ہویا ایک لکیر لا لو، اگر دوویں فوت ہوئے نے دو لکیراں لا کے اوتھے قرآن پڑھنا، اوتھے قرآن پڑھنا، اوتھے قرآن پڑھنا تواڈا کم ہے، تے گناہاں دی معافی کر دینا اے محمد دے خدا دا کم ہے۔ حق فرید
زندہ باد زندہ باد زندہ باد لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ نعرہ رسالت حضرات گرامی ذرا توجہ چاہنا میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے صحابہ اے میرے غلاموں اللہ اکبر کبیرہ میرے غلاموں قبرستان مسلمانہ دا ہووے والدین جو ایک فوت ہویا ایک لکیر لالو تم ہی فوت ہوئے نے دو لکیر لاگے اوتے قرآن پڑھنا تو آڈا کم ہے تے بخشش کر دینا پھر محمد خدا دا کام ہے اللہ اکبر کبیرہ حضرات گرامی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان پڑھ کے پتا چلیا اوے قبراں تے جانا بھی جائز ہے اوتھے قرآن پڑھنا بھی جائز ہے کہ قبراں تے اوناں واسطے دعائے مغفرت کرنا بھی جائز اللہ آؤ ذرا رسول پاک دی سیرت طیبہ دا مطالعہ کریے حضور نے سانو تے قوم نو امت نو تے آکھے جاؤ حضور بھی اپنے والدین چو کسی دی قبر تے گئے نے اچھا کھونا اللہ واسطے سارے آکو سبحان اللہ او دی تعریف کرو اپنی زبان پاک کرو اچھا کو سبحان اللہ حضرات گرامی ذرا توجہ چاہنا اللہ اکبر کبیرہ میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی 63 سالہ زندگی اللہ اکبر کبیرہ جس زندگی دے متعلق اللہ دے قرآن نے اعلان کیتا ہے اللہ اکبر کبیرہ اللہ دے قرآن نے اعلان کیتا ہے دنیا والی ادھر توجہ چاہنا اللہ دے قرآن نے اعلان کیتا ہے لقد کان لکم فی رسول اللہ اسوۃن حسنہ میرے نبی دی زندگی ایک بہترین نمونہ ہے اسوہ حسنہ اگر تسی اپنی زندگیاں نو چار چاند لگانا چاہندے ہو تے پھر انج زندگی گزارو جویں میرے مصطفیٰ کریم نے زندگی گزاری ہے حضور دی 63 سالہ زندگی اللہ اکبر کبیرہ راو مقصود صاحب حضور نے 63 سالہ زندگی دے اندر حضور نے صرف ایک حج کیتا ہے تے جدوں سرکار نے آخری سال فرمایا اس سال اسا حج تے جانا ہے تے پنڈاں دے پنڈ لوک جمع ہو گئے مدینے آ گئے میرے کریم نبی دی بارگاہ وچ حاضر ہو گئے دنیا والیو میرے نبی نے فرمایا اے صحابہ تسی کدھر آئے ہو سونیا سانو پتا چلیے اس سال تسا حج تے جانے تسی حج پڑھاؤ گے اسی حج پڑھا گے دنیا والی ہو جدو حج دا موسم قریب آ گیا میری سرکار نے غلام منوا کیا صحابہ ذرا تسی بھی تیاری کر لو صحابہ تیار ہو کے آ گئے حضور بھی جدو تیار ہو کے آئے وقت دا چہرہ حامیم دے کنڈل یاسین دا سیرا ولم رکا دی جان یدلہ دے گورے گورے ہاتھ علم نشدہ دا سینا یاسین دے دندان اللہ اکبر کبیرہ میرا نبی جدو زلفہ سوار کیا ہے اللہ دے پیارے نبی جدو تشریف لیا ہے صحابہ نے ٹک ٹکی لا لئی میرے مصطفیٰ کریم دے حسن و جمال ہوتے حضور دا دیدار کری جا رہے نے عاشقاں دے سلطان سلطان العارفین حضرت سلطان باہو رحمت الرحمان آپ نے بڑے کمال دی عکاسی کی تھی آپ فرما دے نے اے تن میرا اے چشی مانگو لے تے میں مرشد ویکھنا رجا لولو دے اے مڈ لکھی لکھی چشمے لولو دے مڈ
ਢਿੱਡ ਲਖੀ ਲਖੀ ਚਸ਼ਮੇ ਇੱਕ ਖੋਲਾ ਇੱਕ ਜਾ ਇਤਨਾ ਡਿੱਟਿਆ ਇਹ ਸਭ ਰਨਾਵੇ ਹੋਰ ਕਿਤੇ ਵੱਲ ਇਹ ਜਾ ਮੂਰ ਸ਼ਿੰਦ ਦਾ ਤੀਦਾ ਰੇ ਗਏ ਬਹੂ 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 ਇਹ ਮੈਨੂੰ ਲੱਖ ਕਰੋੜਾਂ ਹਾਜਾਂ ਮੈਂ ਜਿਹੜਾ ਸ਼ੇਰ ਪੜਿਆ ਮੈਂ ਖਾਸ ਹਜ਼ੂਰ ਦੀ ਤਵੱਜੋ ਹਾਸਲ ਕਰਨ ਵਾਸਤੇ ਪੜਿਆ। ਮੈਂ ਚਿਸ਼ਤੀ ਕਾਦਰੀ ਸੋਰਵਰਦੀ ਨਕਸ਼ਬੰਦੀ ਚਾਰ ਸਲਾਸਲ ਥੱਲੇ ਜਿੱਤਣੇ ਕਿਸੇ ਦੇ ਪੀਰ ਵੱਲੋਂ ਨਹੀਂ ਪੜਿਆ, ਖਾਸ ਹਜ਼ੂਰ ਦੀ ਤਵੱਜੋ ਹਾਸਲ ਕਰਨ ਵਾਸਤੇ ਮਸ਼ਾਖੇ ਉਜ਼ਾਮ ਦਾ ਸਦਕਾ ਹਜ਼ੂਰ ਸਾਡੇ ਤੇ ਤਵੱਜੋ ਕਰ ਉਜ਼ਾਮ ਦਾ ਸਦਕਾ ਹਜ਼ਰਤ ਕਰਮਾ ਵਾਲੀ ਸਰਕਾਰ ਦਾ ਸਦਕਾ ਗੋਲੜੇ ਦੇ ਤਾਜਦਾਰ ਦਾ ਸਦਕਾ ਸ਼ਰਕਪੁਰ ਸ਼ਰੀਫ ਦੇ ਤਾਜਦਾਰ ਦਾ ਸਦਕਾ ਓਏ ਪੀਰਾਂ ਨੇ ਪੀਰ ਪੀਰ ਦਸਤਗੀਰ ਕੰਦੀਲੇ ਨੂਰਾਨੀ ਮਹਬੂਬੇ ਸੁਭਾਨੀ ਸ਼ਬਾਜ਼ੇ ਲਾ ਮਕਾਨੀ ਸੈਯਦਨਾ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁਲ ਕਾਦਰ ਜੀਲਾਨੀ ਅਲ ਹਸਨੀ ਵਲ ਹੁਸੈਨੀ ਦਾ ਸਦਕਾ ਹਜ਼ੂਰ ਸਾਡੇ ਤੇ ਤਵੱਜੋ ਤੇ ਨਜ਼ਰ ਕਰਮ ਫਰਮਾਨ ਹਜ਼ਰਤ ਬਾਬਾ ਫਰੀਦ ਗੰਜੇ ਸ਼ਕਰ ਦਾ ਸਦਕਾ ਹਜ਼ੂਰ ਸਾਡੇ ਤੇ ਤਵੱਜੋ ਕਰਨ ਜਿਹੜਾ ਚਾਹੁੰਦਾ ਮੇਰੇ ਤੇ ਤਵੱਜੋ ਹੋ ਜਾਏ ਉਹਦਾ ਸੱਜਾ ਹੱਥ ਚੁੱਕ ਲਵੇ ਤੇ ਸੱਜਾ ਹੱਥ ਹੀ ਸਿਰਫ ਨਹੀਂ ਚੁੱਕਣਾ ਸੀਨੇ ਦਾ ਜ਼ੋਰ ਵੀ ਲਾਣਾ ਤੇ ਜ਼ੋਰ ਲਾ ਕੇ ਉੱਚਾ ਕਹਿਣਾ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਦਿਲੋਂ ਪੜਨਾ ਚਾਹੁੰਦਾ ਤਵੱਜੋ ਖਾਸ ਵਾਸਤੇ ਅੱਖਾਂ ਬੰਦ ਕਰ ਲੈ ਗੁੰਬਦ ਦੇ ਖਜ਼ਰਾ ਦਾ ਤਸੱਵਰ ਲੈ ਲਵੇ ਤੇ ਤਵੱਜੋ ਕਰਕੇ ਗੁੰਬਦ ਦੇ ਖਜ਼ਰਾ ਦੀ ਤਸਵੀਰ ਵੱਲ ਉਹਦਾ ਦੁਹਾਈ ਦੇ ਕੇ ਆਖੇਗਾ ਮੈਂ ਮਾਇਕ ਤੋਂ ਆਪਣਾ ਮੂੰਹ ਪਿਛਾ ਕਰਨ ਲੱਗਾ ਸਿਰਫ ਤੁਹਾਡੀ ਆਵਾਜ਼ ਸੁਣਨ ਵਾਸਤੇ ਤਵੱਜੋ ਲੈ ਕੇ ਮੁਹੱਬਤ ਦੇ ਨਾਲ ਤੁਸਾਂ ਪੜਨਾ ਅਕੀਦਤ ਨਾਲ ਪੜਨਾ ਮੁਰਸ਼ਿਦ ਦਾਦੀ ਦਾਰੀ ਬੈਠੇ ਖਲੋਤੇ ਬੰਦੇ ਅਗਲੇ ਈਮਾਨ ਨੂੰ ਸਿਰਫ ਦਾਵਤ ਦੇ ਰਿਹਾ ਅਗਲੇ ਈਮਾਨ ਇਸ਼ਕ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਕਹਿ ਰਿਹਾ ਹੱਥ ਥੱਲੇ ਕਰੋ ਤੇ ਹੱਥ ਉਠਾ ਕੇ ਆਖੋ ਮੁਰਸ਼ਿਦ ਦਾ ਦੀ ਹੋ ਮੁਰਸ਼ਿਦ ਦਾ ਦੀਦਾ ਰੇ ਗਏ ਬਹੂ ਮੁਰਸ਼ਿਦ ਦਾ ਦੀਦਾ ਰੇ ਗਏ ਬਹੂ ਮੁਰਸ਼ਿਦ ਦਾ ਓ ਪਿੱਛੇ ਵੀ ਸਾਰੇ ਸਾਡੇ ਬੰਦੇ ਨੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਤਿੰਨ ਬੰਦੇ ਹੱਥ ਚੁੱਕੇ ਨੇ ਉਹ ਤੁਹਾਡੀ ਜਦੋਂ ਵਾਰੀ ਆਏ ਤੁਹਾਡੇ ਹਿੱਸੇ ਦੀ ਜਿੰਨਾ ਬੰਦੇ ਹੱਥ ਚੁੱਕੇ ਨੇ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਪਹਿਲਾਂ ਹੱਜ ਕਰਾਏ ਹੈ ਤੇ ਜਿਹੜੇ ਬੈਠੇ ਬੰਦੇ ਨੇ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਦਾਦਾ ਸਾਹਿਬ ਦੀ ਹਾਜ਼ਰੀ ਦੁਆਏ ਤਾਂ ਕਿ ਇਹ ਵੀ ਹੱਜ ਦੇ ਮੁਸਤਹਿਕ ਹੋ ਜਾਣ ਹੱਥ ਚਾ ਕੇ ਹੱਕ ਮੁਰਸ਼ਿਦ ਦਾ ਦੀਦਾ ਰੇ ਗਏ ਹੋ ਮੁਰਸ਼ਿਦ ਦਾ ਦੀ ਹੋ ਮੁਰਸ਼ਿਦ ਦਾ ਦੀ ਏ ਬਾ
اے منو لاکھ کروڑا جان حضرات گرامی ذرا توجہ جانا میرے کریم نبی سب کو صلی اللہ علیہ وآلہ وسلم حضور جی دا تیاری کر گیا ہے اللہ اکبر کبیرہ میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم حضور علی نبی جلالی صلات و سلام حضور اپنی سواری تے سوار ہو گئے غلام بھی سوار ہو گئے میرے کریم نبی نے فرمایا اے صحابہ قافلہ ٹورو اللہ اکبر کبیرہ میری سرکار نے حکم جاری کیتا جدو اے طیب قافلہ نورانی قافلہ حسین قافلہ جمیل قافلہ پکیدہ قافلہ حقانی قافلہ نورانی قافلہ میری سرکار دا قافلہ چلیا اوے دنیا والے جدو مبارک قافلہ چلیا مدینے دیا گلیاں چ باہر نکلیا مدینے دے بازاراں چ باہر نکلیا حسین قافلہ جدو چلدیاں چلدیاں مدینے دیا گلیاں بازاراں چ باہر نکل گئے ایک ایسا مقام آیا جتے جا کے دو رستے ہوندے نے اللہ اکبر کبیرہ میرے کریم نبی نے فرمایا صحابہ ایتے قافلہ روک دیتا جائے ہن قافلہ روک دیتا گیا اللہ اکبر کبیرہ دنیا والیو میرے کریم نبی نے فرمایا اے صحابہ تواڈے نال ایک مشورہ کرنا حضور کا مرشاد فرماؤ اسی تمیل کرانگے میرے کریم نبی نے فرمایا صحابہ